السلام عليكم. الدرس ديال اليوم يتعلق بلا نيغاسيون grammaire, la négation, mes apprentissages en français, page 154-155. La négation تعني بالعربية النفي. باش نفهمو نحاول نقراو هاد لي فراز. عندي جلال marche sur le trottoir. Selim ne marche pas sur le trottoir. نعاود جلال marche sur le trottoir. عندي جلال marche sur le trottoir. جلال يمشي على الرصيف. Selim ne marche pas sur le trottoir. سليم لا يمشي على الرصيف. Un bon conducteur ne roule jamais à grande vitesse. Un bon conducteur ne roule jamais à grande vitesse. سائق جيد لا يسوق بسرعة عالية. Salima ne brûle plus les feux rouge. سليمة لا تحرق مجددا الأضواء الحمراء. دونك هادو هما لي فراز اللي منهم غنحاول نفهمو القاعدة. إلا لاحظنا عندي هنايا جلال مارش سور لو تروطوار. سليم نو مارش با سور لو تروطوار. عندي نفس الفكرة، ولكن اشنو اللي نبدل فيها هو ان هاد لا فراز هادي افيرماتيف يعني مؤكدة. مارش سليم راح تمشي على التروطوار، وهنا سليم نو مارش با يعني منفية. هنا نفينا هاد لو فيرب هذا مارشي نفيناه. هنا اكدناه هاد لاكسيون ديال مارشي، هنا اكدناها وهنا نفيناها. كيفاش درنا باش نفيناها باننا زدنا نو با. هاد لاكسيون هادي جينا ودرنا لا انكادريناها ب نو با. ديما تنانكادريو لاكسيون، ولاكسيون اللي تنقصد بها هي لو فيرب. تنجيو تنانكادري لو فيرب ب نو با. عاوتاني هنا ان بون كوندكتور نو رول جامي ا غروند فيتيس. إلا بغيت نرد افيرماتيف غندير لا ان بون كوندكتور رول ا غروند فيتيس. رول ا غروند فيتيس، ولكن باش نفيها درت هاد نو جامي، ولكن لاكسيون هنا هي غولي. لو فيرب غولي. تمشيو ديما لو فيرب وتنكادريوه بهاد هاد لي زيكسبرسيون دو نيغاسيون هادو. عاوتاني سليمة نو برول بلو. سليمة نو برول بلو لي فو روج. إلا بغيت نردها افيرماتيف غادي نحيد نو بلو وندير سليمة برول لي فو روج. يعني اشنو درت؟ مشيت لاكسيون اللي هي لو فيرب لاكسيون و جي انكادري لاكسيون بار هاد نو بلو هادي. دونك تقريبا لي كيستيون اللي شرحتهم. كومبار لي فراز ا اي بي روليف سو كي شونجي. شنو درنا في لا فراز ا اي بي؟ شنو شدينا لاكسيون، شدينا لو فيرب. اي جي انكادري لو فيرب بار نو با. جو انكادري لو فيرب، هنا حطيت لو فيرب encadrer le verbe par ne pas. CE2 entoure dans la phrase B les mots utilisés pour dire que le fait ne s'est pas déroulé. La phrase B, la phrase B, hein, je relève les mots qui disent que l'action n'est pas déroulée. هاد marché n'est pas déroulé. شنو هما هاد لي مو؟ هما ne pas. هما هاد اللي كتبت هنا ne pas. هما ne pas. Question 3. Quels sont les mots utilisés pour indiquer la négation dans les autres phrases؟ شنو هما الكلمات اللي استعملنا
pour indiquer la négation les autres phrases. Les autres phrases عندي هما تشوفهم هما اللي en rouge. Ne jamais, ne plus. Ne jamais, ne plus. Ne jamais, ne plus. شنو درت؟ ديما تيكون شنو تيكون هنا في بلاصة النقاط تيكون le verbe في la phrase تيكون le verbe. Quelle est la place des mots exprimant la négation dans ces phrases? شنو هي la place ديالهم؟ هما il encadre le verbe. هاد les mots شيديرو encadre le verbe. Encadre le verbe. Donc les mots اللي عرفت هو ne pas, ne jamais ou ne plus. عندي هنايا ne pas, ne plus, ne jamais, ne rien, ne personne, etc. يعني كاينين وحدين اخرين ولكن ديما لاحظتوا انهم تيكونوا تيكون بيناتهم واحد الحاجه بيناتهم. هذيك الحاجه هي لاكسيون، هي لو فيرب في لا فراز. كنتي تعرف لو فيرب في لا فراز ديما تتحطو ما بين هاد لي دو. هذا les marques de la négation encadrent le verbe. كما قلت هنا encadre le verbe. Encadre le verbe dans les temps simples. Les temps simples بحال le présent l'imparfait. ولكن في le temps composé il encadre l'auxiliaire. Maintenant exemple je n'ai pas traversé en courant. عندي هنا a وعندي traversé يعني عندي passé composé. شنو درت؟ je ne pas ولكن j'ai encadré l'auxiliaire avoir se place devant le verbe à l'infinitif et à l'impératif. في l'impératif ou l'infinitif نديرو هاد لي مو تنديرهم قبل من لو فيرب. بحال نو با شتي هنا ما درتش سوفولي درت هاد نو با وحدها ودرت من وراها سوفولي entre les voitures. ما درتش لهذا ما درتش جي با encadré le verbe هنايا. هنا تشوفوا هاد لا كيسيون هذا classe les phrases suivantes dans le tableau page suivante. هاد الطابلو ها هو عندي phrase affirmative و phrase phrase négative. غادي نجي انا عندي هاد لي فراز هادو وغادي نحطهم نكلاسيهم. شنو هي لا فراز افيرماتيف؟ هي اللي ما فيهاش هاد لي مو هادو. لا فراز تسمى فراز افيرماتيف ما فيهاش هادو. فراز نيجاتيف فيها هاد نو با و اكسيتيرا. Donc je lis les phrases. Le gendarme dresse le procès verbal. ها هو لو فيرب دريس. واش عندي هنايا نو با ولا نو جامي؟ لا ما عنديش. يعني هاد لا فراز هي فراز affirmative. نشوف لا فراز تاني. Le code de la route n'est pas toujours respecté. تلاحظوا هنا عندي le verbe هو est يعني le verbe respecter conjugué au passé composé. شنو عندي؟ j'ai encadré l'auxiliaire كما قلنا في القاعدة. شنو درت؟ j'ai encadré l'auxiliaire. j'ai encadré quoi؟ l'auxiliaire. donc هذه c'est une phrase négative. غنديرها هنا هنا. c'est ne jamais changer de direction. utiliser le clignotant. ne jamais changer. ها le verbe ها l'action le verbe. ولكن علاش هنا درت ne jamais ما درتش ne changer jamais؟ لا حيت عندي le verbe هو في الانفينيتيف. ملي تكون عندي le verbe في الانفينيتيف مثلا انكادري نكتب هاد ne jamais ne pas ne rien ne plus تنكتبها وحدها قبل من le verbe. يعني هذه c'est une phrase affirmative négative. نكتبها
هنا في la phrase négative. D. Le port de la ceinture de sécurité est obligatoire. Mais là, ne pas, là, ne plus, là, c'est une phrase affirmative. C'est une phrase affirmative. D, pardon, D. Les piétons ne sont pas à l'abri des accidents. Regardez. Le sujet. Le verbe. Le verbe final ou le verbe. Sont. Sont. Le verbe être. J'ai le verbe être. J'ai encadré le verbe être par ne pas. C'est une phrase négative. F. Il ne faut jamais se précipiter en traversant la chaussée. عندك هنا il ne علاش درت هاد il ne يعني درت هاد il ne مشروكة بحالكم اجي درت لو فيرب هنا ها لو فيرب حيت عندي اون فراز امبيراتيف في لو فيرب عندي اون فراز امبيراتيف وي وعندي لو فيرب هنا سي ان فيرب على انفينيتيف هادشي علاش لا باردون هاد ماشي بحال هكا il ne faut jamais se précipiter. Le verbe falloir. Le verbe falloir. J'ai encadré falloir par j'ai encadré le verbe feu. Ne jamais. La phrase est une phrase négative. G. Il faut présenter les papiers de la voiture à l'agent. Il faut présenter les papiers de la voiture à l'agent. واش عندي ne pas ولا ne jamais لا ما عنديش c'est une phrase affirmative. C'est une phrase affirmative. نمشيو la question 6. Complète les phrases avec les mots de négation qui convient. Les mots de négation, ne pas, ne plus, ne jamais. Je vais les compléter. Il faut doubler quand la ligne est continue. Je veux dire, il ne faut pas. Il ne faut pas. لا يجب التجاوز ملي تيكون عندنا الخط متصول. Il a compris. Il commettra la même faute. هو راه ديجا تيدير لا ميم فوت ولكن هاد المره ما غاديش يدير لا ميم فوت ما غاديش يديرو il ne commettra plus ما يبقاش يعاود plus. Le motocycliste n'a mis son casque sur sa tête pour la protéger. N'a pas mis. Voilà vos papiers. فوالا واحد البوليسي تعطي لواحد الكونديكتور الوراق ديالو واش غيقولوا ما تبقاش تعاود ما تبقاش دير هاد الخطا. نو ريكومونسي بلي ولا نو ريكومونسي جامي. نو ريكومونسي جامي ولا بلي بحال نو ريكومونسي جامي ولا بلي بحال il se gêne la circulation. Il aime ce qui gêne la circulation. Il n'aime pas. هاد ولكن هاد شوف درت علاش حيت عندي هنا فويال ياك عندي هادو تقريبا هما لا نيغاسيون ساهله. عندي دو تيب دو فراز دو سورت دو فراز دو فورم دو فراز تكون فورم افيرماتيف ما فيهاش هاد نو با و نو جامي و نو ريان و نو اكسيتيرا. وعندي لي فراز اللي هما نيجاتيف هما تيكون فيهم هاد لي مو هادو نو با نو جامي نو ريان اكسيتيرا. نتمنى انكم تكونوا استفدتوا من الفيديو. ما تنساوش تخليو تابوناو في لاشين بارطاجيو مع صحابكم الى باش تعمل فائده. الى الملتقى ان شاء الله.